96-ھەدىس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: المجاهد من جاهد نفسه في الله. مۇجاھىد دېگەن ئۆزىنىڭ نەپسى بىلەن ئاللاھ ئۈچۈن كۈرەش قىلغان ئادەمدۇر. ئادەملەرنىڭ ئارىسىدا تارىلىپ كەتكەن چۈشىنىك، جىھاد دېگەن بۇ ئاللاھنىڭ دۈشمەنلىرى بىلەن جىھاد قىلىش. بۇ ھەقىقەت. بىراق بۇ ھەدىستىن بايقىساق بولىدۇ، جىھادنىڭ ئاساسى ئۆزىنىڭ نەپسى بىلەن كۈرەشتىن باشلىنىدۇ. چوڭ ئالىملار جىھاد توغرىسىدا مۇنداق چۈشىنىك بېرىدۇ: قايسى ئادەم ئۆزىنىڭ نەپسى بىلەن كۈرەش قىلىپ، ئۆزىنىڭ نەپسىنى ئاللاھقا بويسۇندۇرالمىسا، ئۇنداق ئادەم ھېچقانداق جىھادقا يارىمايدۇ، دەيدۇ. بۈگۈنكى كۈندە بايقىساق بولىدۇ، كۆپلىگەن ئادەملەر دۇنيادا قىينىلىۋاتقان مۇسۇلمانلارنى قۇتۇلدۇرۇشقا ۋىجدانى قاينايدۇ. بىراق ئۆزىنى دوزاخ ئوتىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن ئاللاھ پەرز قىلغان نەرسىلەرگە بويسۇنۇشتا بوشلۇق قىلىدۇ. ھەر بىر مۇسۇلمان ئۆزىنىڭ نەپسى بىلەن كۈرەش قىلىشى لازىم. قانچە ئادەملەر بۈگۈن «مەن مۇسۇلمان» دەپ تۇرۇپ، بەش ۋاق نامىزى كام. قانچە ھەدە-سىڭىللىرىمىز «مەن مۇسۇلمان» دەپ تۇرۇپ، ئاللاھ پەرز قىلغان ياغلىق ھىجابلارنى كىيىشتىن ئۇيىلىدۇ. ئەگەر ئادەم بالىسى ئۆز نەپسى بىلەن جىھاد قىلسا، ئۇنىڭدىن ئۆزى پايدا تاپىدۇ. ئاللاھقۇ ئۇنىڭغا موھتاج ئەمەس. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەنكەبۇت سۈرىسىدە: ومن جاهد فإنما يجاهد لنفسه إن الله لغني عن العالمين. كىمكى ئاللاھ يولىدا جىھاد قىلسا، يەنى ئۆزىنىڭ نەپسى بىلەن كۈرەش قىلسا، ئۇنىڭ جىھادى ئۆزى ئۈچۈن پايدىلىقتۇر، دەيدۇ. ھەقىقەتتە ئاللاھ تائالا پۈتكۈل ئالەملەردىن بىھاجەتتۇر، دەيدۇ.